بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مرة لا قلبي سود ولا دمنت المير والبعد دون خجوتان. عليكم السلام على سلام السلام كم مرة كلا. السلام عليكم ورحمة الله وبركاته. ضد بدن وحاجرة وايك سؤال بدن يويدي يوتيوب ما وحسو ديك تنونير محادعة محادعة هدي أهان لهيد كومنتي إنستغرام سناب شات إي تيك توك انتبه وحاي انت اسكسي بدن دانانه دادك أصحاب تيدو أو سيدة عادي يقولو ويقاني أيك ليابان سببتا يوتيوب أنا محبو سود لجيب إنكستو تيك توك عمو حاس فيديو يهوري أسوق لجيلي وحاحات الدوبة إساني هين يقاني لكن قودهان أتيشن سوشيال ميديا وجري قبي أهان إنا يري ما هنينو إستاغي داد بدنو سؤال بدن اسكوي دينا يجرو هذا مو قالك محبو كساف سيعي sababta saxda ah ma youtube-ka ugu istaagina wax soo dhigo walaa jeclahay inay shaqadeeda hore iyo sideeda hore normal ay u soo noqdaan oo aan sameyn doono sida ogtihiin anaga dad nolol aan leenahay hadii aan idin sharaxo sababta i haysata nolol aan leenahay dadka social media ku jiraan iyagana sidoo kale nolol leeyihiin sida adiga nolosha u leenahay anagana u leenahay haddaba social media markay imaato dadku way ku kala fikrada duwan yihiin dadka qaar haddii wax yariis noloshooda uu kusoo kordho haddii wax yariis ay isbedelaan oo familkooda xataa khuseeya isla markii way la soo cararaan way soo dhigaan sidaa ogtihiin ani noocaas ma ihi mana sameeyo haddaba family time u baahan tahay sometimes waxaa u baahantahay sometimes naftaada inay nasato labo iyo caqabado kugu soo kordhi karo oo dhanka familkaa qabsan karo ani ahaan hadda munir ahaan youtube-ka sababta iga yareysa waxay tahay kow waxaa jiray ilmo yaryar oo ila dhashay walaalihii oo dalka intaa kasoo waday inta keenay waxbarashadoodii howlahoodii kow sidoo kaleeto middaas ma ahan wax ii hortaagan oo i celin karo anino لكن مدو هو مهم سن وحياته هو إذا يحنون سن وإذا يحنون سن هذا ما انتظر أنا عيدين لحد لا يزبطال أولا سو عدنا ناني واي أكتهي المخالدي دي انتو بضن مخال إسك خصو لإح شعتر إح إيه بذيه مركا بجرا قف والد كيس دلي والد كدلي حنون سن تعبان إح إسك خصو لكرم ما جرى عندنا نساسة تحدد بدن وكو حيرنا جراس ده منير أو مدى الدالة أو تحي like sometimes إيغو قسلي ربين مالن تاس أقصو الكودة كينتي فيديو يدرافتي إسكي جرو تيك توك إينا ميلا حصور ديك ديك ويد عدا sometimes حتى أنا أهان مدامة أنا يرى أهي نفتي دي وقت موهيل هدي أو بدتو هبين كينا بحالة يالا مارك وحوال بقى هجاجيو هوي هجاجي غرق هجاجي وحول بسميه وحلي أنا عاجي فن ها أنت بنان كأذو حقا مدح أسود جي بكوس ما أنت أنا ذو ولول سنة والد كان ولول سنة كان مرخ سنة إسلام مركي من كوسي حن كرت دريم كرت عم سكح هذا الحب عند ريفريشمنت سو يوتيوب كأود وأهلي واي رم تعرفي عن أود أروح بصوت بيجو والد كي يحنون سن والد كي يحنون سن أود أروح بصوت بيجو وأهلي واي إنكستو xaaladeeda hadda sida hore ay kasoo roonaanayso insha allah maanta haddana dhakhtar kale jabalanka leeyahay waxaa rajeynaa in jawaab fiican iyo daaweyn fiican amaba waxyaabaha annaga abaareyna ama ka raadinayn inuu ilaahay ka dulqaado waxa ugu muhiimsan nolosheena ani waa hooyadii hooyadii wax iiga muhiimsan ma leh iminkani sababta idinkugu sheegaya waxay tahay waa labo arrintan sababta arrinta idin kugu sheega waxay tahay labo kow in horta kow ducada waxaa laga yaabaa dad badan oo ducadooda aqbal tahay ee idinku badan oo idinka buuxo ducadooda aqbal tahay ilaahay maqbuul oo ka dhiga ducadooda in kow hooyadii marka ugu horeysa ay duciisaan ilaan qof wax walba ay u dhammaystiran yihiin abaa shacli kara ama waqti qaadan karo se ogtihiin labo dad badan oo iga walwalaya jiro muniir adeer dhan shaqooyinkaagii istaaga ku dhacay dib u dhaca kugu dhacay
تصالحان ميل والب هذا يوتيوب كيرا وكله تمر كاك السوق هذا بقولك وحيرة ودي منه لو فيديو ده سوق لي بقولك مرة وجاري لها سيدوك كله تو كان قالوا تها 8 كي استجنا وحاء ودي من سدحكون أفر كون مية استجنا هالفيديو ده سوق لي مرة ورا ما يستلم لها هذا نساسية تحي تبذلوا إلى ولا يجروا بيكوس مركرون تلقى هذا لو this life is challenge سأكتين أنا غيرن جالنج أكو ذي جرنا هدي أهان لهد نفط هذا نجالنج كل جرت ذي يدونك يا دي أهان لهد رجع ساقع وفعس وشقاتي لنا جالنج كل جرت معنا نولش الجالنج من كم مهرم سب الصحة يعني سو أنتوا هو بدن يهين كانوا حليديهن منير سان منير سان سمي منير سان سمي أنا ول ولا يدن كويسة هدي ما أنت هذا نكال جعلان لهينين like هدي هذا نكال جعلان لهينين like مو حسني دين مكجور لهين iskid aan wax kale ani shaqooyin badan oo qabto way jiraan laakiin shaqooyin hadda aan sameyn karo ama soo deyn karo ma aan hooyadeey xamuus xaqimide heesana soo duubaya jirta in adi muddo bil ka hormiya heesa soo duubaya jirto oo video geed diyaar u yahay in runtii marka ka hadlo hooyadii xaaladeedu saani heesasi soo gelin kara so hooyadii wax igu muhiimsan ma leh marka la ku soo celiyo mar saddexaad ku celiyo mar afraad ku celiyo een idin kana waxaan idin karaa inay igu soo duceysaan idin karaa in like waxa dareemi kara qofkii hooyadiis markaas xanuunkeed uu horyaalo like marbi inay hooyadii idin tuso iyadoo xanuunsan oo sariir saaran iska daa iyadoo xanuunsan oo inay idin tuso iska daa iyadoo caadi xataa hooyadii inaan video ka duubo like naftii raali ma kaan hadana ne xanuunka hadda ani aad dareemayo هذا الكحت أيوة علينا هاي ما أدري من كرتين أنتوا الأجي ولو الكيس سو ما هاي أنت حسين يكون شيء إنه حتى إن دعائنا بضم وصالحين هو لكن إلهي أكتي صح في عن أجرا إذا كو بضم أوجه عرور يرير وإلهي دعائه وأخباره يكجر أبتيان إن كان يسوع دعية إن إلهي عاف ما بيسيه يدي الدنيا عندنا أنا وهو يدي الدنيا ده لما حوار كهويدي كوس هويدي وحول بيا ذا إيه أبو أبتي أدير إيد وحول بو أدون كان والد يكون خان كر هويدي بوس كسيلة يبوحيس أنت كسر تكتيس كده وحيا ذا والد يكون خان كر بس أحيبتي عادي نخد كوف كاو حول بكلا تشتو خوف كجرب كي أيرون ما ونلوشين سين خان كرتو مربي أريا ذا قارين أفكي كسو خال لكن يدي مكجرتين هويدي وين دون حلياً حلو ده لكن إن شاء الله حاجة على إن عمري جاد وإيراد وإيدار هذا إذا كان يسود دعية ماي أرير ودعية وأفكار كصبح وحلي وأخوي دي دمين ويعافي سواء إذا بريا إن يفهمتي السودية يوتيوب كينا مخالدين يوحين إذا كألا ترتمسين وبلنا إذا كقال إن كهر مرتان إني كهر ماريو وحسن أمد كلام يوتيوبر هذا كله سوق لي من إني أجيب سوق لي لكن أرنتان ووالد كه إن شاء الله سقروح دم إني يقطع على ما كذب مدهي سقروح بدن إني يقول ما تيسود عي لما أنتي نعدي ذا ما حسنتي إن شاء الله مخالب بدن ما إني سوق لي من دونا إني سلام عليكم.